ٹال دی، ہاں۔ در بیٹھ لگ گئے۔ بس ہر جاگہ ہم تر گیر نہ تی خیر نہ پدا وہ۔ چیا؟ ٹیویس لوگا نوکیں گفٹ آرتا تو دیتا۔ لے جی، السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سو شما وش بات۔ نوکیں روچے تو نوکیں ولاگ تو ما شما وش اتک کنوں وتی یوٹیوب چینل ءَ۔ اگر تنیگہ تک شما چینل سبسکرائب نہ کتگ، سجن پیسے سبسکرائب بکن، ساتھ ساتھ بیل آئیکن بٹن ہم بجنے۔ ان فی الحال ہمیشہ ما ویٹنگ آں اے ڈی بلوچ کہ اے ڈی بلوچ ترکے تو مارا وتی سرا ٹاپ کن، پرچہ کہ باندا بوت بکن کہ عید بہ بیتیں۔ مرچی تقریباً ٹائم 7 بج، مرچی ملا ملا رہوں، پرچہ کہ پدا بازار کی پورا پچ بی، پدا رش بنت حجام کرا۔ ہم ویسے ما چارت موقع فائدہ چست بکن، ملا ملا بروتی سرا ٹاپ بکن، سجن کاراں گشیں۔ ولاگ چارگ پہ او چینل سبسکرائب، سبسکرائب، سبسکرائب ضرور بکنتے۔ صبح سر ملا پجر اتکگیں، ادا حجام دکان سرا ٹاپ کنیں، بلے مرچی 7:30 نو بوگیں کہ حجام دکان بند اں۔ باندا پونشی عید ایں، بلے حجام دکان مرچی آخری روچ اتک کہ بند اں۔ واب بچارے تو چون نشتہ۔ ملا ملا وابا چی پاد کو دانا ادا چا چم میں واب پورا ما وات کہ ما کو ما حجام دکان مردم سرا ٹاپ کو تو ملا ملا ہیئر کٹ شر شوقین کا۔ بلے حجام دکان جن تنیگہ تک بندی۔ باقی لتے پسے یک کو دو بلے او دو مار روگی نہ پرچہ کہ آ میں مردم نہ۔ بارے نو چارے ما ہمیشہ انتظار ہیں کہ بیت ہیں۔ ایک ایک ہے گڑا مردم تی سرا ٹاپ کو شر شوق اسٹائل ہوتا رکھاں کہ باندے پوشی عید تے عید چی رانت پدا ڈائریکٹ ٹرپ میں ٹور ہستیں۔ جاگے سسپنس والا ٹور ہے۔ ہاں؟ تو گونا اے واجہ شما گونا گون بارے نو چی بھی پروگرام۔ بلے چینل سبسکرائب بکنے او ولاگ چارگا بھی ما بارے ہمیشہ میں دا اوشتاتے۔ So welcome back to the vlog. Vlog تو پدا وش اتکے۔ انو چونی ما اتکاں اے کار سجین چہ پیسر، عید چہ پیسر اے ضروری اتاں۔ گڑا انو ہمیشہ مارا گاڑی گونے، گاڑی مزوراں رواں سروس ءَ۔ اینڈ اے گاڑی مانا ہچ ہچ دوست نہ بی، اے گاڑی منی تبے گاڑی سمجھو نائیں۔ ہمیشہ اے گاڑی بارہ زیادہ ولاگ چیز ما اے وڑی چیز ہچ ہچ نہ کناں، پرچہ کہ منا اے گاڑی جن ہچ ہچ دوست نہ بی۔ چونی آئی گاڑی پتے گیں، باید ہمیشہ کہ منا دوست بہ بی، ہمے واسطہ منا ہچ ہچ خاص تب دوست نہ بیتیں۔ بلے خیر نو پتے گاڑی، نو ما چون بکنیں، مارا دوست دارگی، ما خیر وتی واسطہ اسپیشل گاڑی انشاءاللہ تعالی جلدی کاریں۔ نو باریں آ کجام روچ بی گوں کاریں، بلے انشاءاللہ زوت زوت انشاءاللہ تعالی شما واسطہ بڈے سرپرائز ہستیں، کم نہ بلکہ بڈے سرپرائز انشاءاللہ تعالی دیما آئیگی ہاں کائنتے۔ ولاگ چارگا بیں، اینڈ چینل سبسکرائب ضرور بکن۔ مارا گاڑی کم سروس دی، سروس چہ رند پدا چارنے کہ چی بیتیں، ما وتی لیلا بھی مرچی سروس دیں گوں پرگی۔ ولاگ چارگا بیں۔ حالا بدے۔ ہاں؟ دیمیں گو کم۔ بچہ من ترا انچی جاگے پدا گرا نا، ٹیٹی ریوارڈی لٹا ہوں۔ ترا حال دی ہاں۔ بس ہر جاگے ہم ترا گیر نہ تی کیر نہیں پدا ہو۔ چیا؟ ٹیوس لوگا نوکیں گفٹ آرتا تو دیتا؟ گفٹ آرتا، بس صحیح ہے۔ نہیں تا؟ بس یعنی نو تر گیٹا ٹوکے وت چانگی تر وت گندی۔ بس گیٹا ٹوکے وت گیٹے دبا وپتا وا۔ شما واسطہ کہ شما پٹاسی سک جنے۔ ہاں۔ تو گندی نو بکنی۔ روچگے؟ ہاں۔ اے دنے، اے نہیں تی دپ سورگن دپ بوائیں۔ ہاں؟ من دپ، دپ پچی۔ دپ پکا، ہاں۔ دپ پکا۔ دیما یار۔ دیما مرد چش کنا۔ باند گڑا ایتے۔ پکا؟ تئی ہر رو ایتے۔ تئی ہر رو ایتے۔ ہاں۔ من دگہ نوکیں چیزے پیش داراں۔ اے پیشی ءَ بچار، اے پیشی ایش انت وپتہ سنٹکاو۔ ہچ وڑا بھی درائیگیں نام ءَ نزان بر چیا۔ اے پیشی ءَ بر چیا زدے کہتے ہیں۔ کمنٹ سیکشن توکا کمنٹ بکنے کہ ایشی ءَ من چے بکناں کہ منی کرا بیت لاڈ پیار و محبت سرا۔ ایشی چونی نام بنشی۔ بنشی ہے کہ بنچی؟ بنچی انت نام۔ نو من توار کتا، چیز کتا، سوبی وکر آؤ اسٹور آ۔ بلے مرچی ایشیں ادا ای لوگے توکا آورتا، ہچ وڑا بھی درائیگے نام نزان درنی برچیا۔ نہ چیزی وارت و نہ چیزی کاں، ہچ در نیے برچی واسطہ۔ نو توار کتا، چیز کتا، ہچ، ہچ، ہچ نام و نشان نیتا۔ چہ چیرا ایشی ٹپتا چون کنگا چاری۔ چاری۔ بنچی۔ بنچی۔ بنچی، کم یار۔ کم۔ اچھا، آ دیما وپتگ نو لیٹ اے دیما وپت۔ بارے نو جی چون اے، کس سمجھ کار نہ کونی۔ So, welcome back to the vlog. Vlog توکا پدا وش اتکے۔ مرچی مئے ہمے بنچی، اے پیشو جان دن نیات، جو کہ پرشین کیٹ ہے، ابھی گرے کلر توکا ماشاءاللہ بیوٹیفل آئیز انت۔ اینڈ دن نیات ما واسکو کوشش کنگانی کہ در بیت، ادا ما چارگان کہ در آئیگا یا انا، بلے ہچ وڑ نیست نیشی در آئیگے۔ شما من سوچ بیتے کہ مشی آ چے حسابا ٹریننگ بیتے، چیز بکننے۔ سوچ من مزید کمنٹ سیکشن توکا بارے چے بکننی۔ اے ولاگ گڑا ہمیشہ ما وتی ماشاءاللہ لیلا بھی پریپیئر کو اینڈ ما وتم پریپیئر بوتیں۔ اے ولاگ چمے تچ من کنائیں، ولاگ لائک بکن، کمنٹ بکنائیں، ولاگ زیادہ سے زیادہ شیئر بکنائیں۔ ملنا گڑا جلدی نیکسٹ ویڈیو توکا، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔